السلام علیکم، من شمارا وش اتک کناں مئے یوٹیوب چینل سید لبزانکی کاروان ءِ تہا۔ مروچی ما گپ کنیں بلوچی زبان ءِ وشتواریں گشندہ آسمی بلوچ ءِ نوکیں پیتبند ءِ بابت ءَ۔ ویڈیو ءِ اسٹارٹ کنگ ءَ چہ پیسرا من شمارا گوشگ لوٹاں کہ ہر کسی ءَ مئے چینل انگت تک سبسکرائب نہ کتا، آ سبسکرائب بکنتے و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ من زاناں کہ منی وڑا شما ہم وداریگ ئے اے پیتبند ءِ۔ بلوچی زبان ءِ وشتواریں گشندہ آسمی بلوچ ءِ نوکیں پیتبند گوں نوکیں رنگ و دروشمی ءَ زوت پہ گلیں گوشداروک ءَ پیداک انت۔ من انچو سرپد باں کہ اے پیتبند بزاں کہ ہئو اڑے زندگی پہ گلیں راج ءَ یک جوانیں سوگاتے۔ اے پیتبند ءِ میوزک، بینجو، بانسری، ردم، امیت کناں اے پیتبند شمارا الم دوست بیت۔ پہ وتی گوشداروک ءَ پہ جوانیں ٹیکی یے۔ آسمی بلوچ ءِ نوکیں پیتبند بزاں کہ عید ءِ سوگات وشمل ءِ پروڈکشن ءِ نیمگ ءَ چہ زوت پہ گلیں گوشداروک ءَ شنگ و تالان بیت۔ ندر پہ راشد راہچار ءِ نام ءَ۔ اے پیتبند ءِ نام ءَ ہئو اڑے زندگی۔ آسمی بلوچ ءِ نوکیں پیتبند ءِ آڈیو سوت شمارا balochsaz.com ءِ ویب سائٹ ءَ چہ دست کپنت۔ او آسمی بلوچ ءِ نوکیں نوار بزاں کہ ہئو اڑے زندگی ءِ تہا شمارا دو پارٹ دست کپیت۔ اولی پارٹ ءِ تہا 11 سوت و دومی پارٹ ءِ تہا 12 سوت دست کپنت۔ اولی پارٹ ءِ تہا اولی شعرے ترانگے رپتیں، مبارک قاضی ءِ شعرے، وارث بزنجو ءِ طرزے۔ یک چراگے منیر مومن ءِ شعرے، ندیم ساگر ءِ طرزے۔ مئے عطا منظور بسمل ءِ شعرے، ندیم ساگر ءِ طرزے۔ مردمیاں علی جان داد ءِ شعرے، ندیم ساگر ءِ طرزے۔ ارمانی زنداں ارشاد پرواز ءِ شعرے، ندیم ساگر ءِ طرزے۔ وتی سوگات الہی بخش مرید ءِ شعرے، وارث بزنجو ءِ طرزے۔ تو ہزار گم سلیم ثابت ءِ شعرے، وارث بزنجو ءِ طرزے۔ کیچ تئی بازارے حاصل ولی ءِ شعرے، آسمی بلوچ ءِ طرزے۔ مصری جنکے عنایت سلیم ءِ شعرے، حامد خالق ءِ طرزے۔ دختر سربندری رفیق راہچار ءِ شعرے، فارسی طرزے۔ شانتل بے یونس عطا ءِ شعرے، گیدی طرزے۔ اش اتاں آسمی بلوچ ءِ پارٹ 1 ءِ تہا 11 سوت۔ ہمے حساب ءَ پارٹ 2 ءِ تہا شمارا 12 سوت دست کپیت۔ پارٹ 2 ءِ تہا اولی سوتے اے رندی کتگ راشد راہچار ءِ شعرے، آسمی بلوچ ءِ طرزے۔ پر کن بدئے اسلم قادر ءِ شعرے، طاہر علی ءِ طرزے۔ من دور حمید دردیگ ءِ شعرے، وارث بزنجو ءِ طرزے۔ ملو ملانا یونس کولواہی ءِ شعرے، نسیم علی ءِ طرزے۔ گلی کند و بیا ظریف رند ءِ شعرے، گیدی طرزے۔ دیدگ و ساہ رفیق راہچار ءِ شعرے، وحید ترکش ءِ طرزے۔ تئی محبت ءِ پشتا احمد علی عادل ءِ شعرے، بشیر گوہر ءِ طرزے۔ انچو نادان یایا ناز ءِ شعرے، استاد خورشید ءِ طرزے۔ لاڈے لڈے شیہک تگرانی ءِ شعرے، گیدی طرزے۔ انتظار ءَ تہی حفیظ شاد ءِ شعرے، آسمی بلوچ ءِ طرزے۔ گریوگاہیں گپار مندش مندی ءِ شعرے، بشیر گوہر ءِ طرزے۔ او جنک نودانی جمعہ ساحل ءِ شعرے، آسمی بلوچ ءِ طرزے۔ اش اتاں آسمی بلوچ ءِ نوکیں نوار ءِ پارٹ 2 ءِ 12 سوت۔ او آسمی بلوچ ءِ اے نوار ءِ تہا ڈویٹ گشندہ حامد خالق، نسیم علی، مزمل بلوچ۔ آسمی بلوچ ءِ نوکیں پیتبند بزاں کہ پیتبند 6 ءِ تہا زیمرکار مزمل بلوچ، بینجو نسیم علی، سروز عارف مزار، گٹار وسیم عباس، دونلی نور بخش کلگی، ردم نسیم علی، پریکشن راج باہی، مکسنگ عبدالحفیظ بلوچ، ریکارڈنگ زیمل اسٹوڈیو۔ خاصیں تعاون الممتاز کوچ، گل بلوچستان ہوٹل لی مارکیٹ، کیچ کمیونیکیشن، چاکر جان کوچ۔ و اے البم ءِ تہا تعاون کتگ چراگ کمیونیکیشن پیشکان، شوہاز میوزک سینٹر گوادر، امل میوزک پسنی، جی جے کمیونیکیشن تربت، الشوہاز کمیونیکیشن گوادر، سنگار میوزک سینٹر گوادر، مہر الیکٹرانکس پسنی، سنج کمیونیکیشن پیشکان، اے بی میوزک بلیدہ، ریاض رحیم کمیونیکیشن بلیدہ، زروان میوزک پسنی، ایران موبائل ایران، سیلان پروڈکشن چربندر، جی ایس کمیونیکیشن وشبو پنجگور، نوید موبائل چابہار، عابد موبائل کمیونیکیشن تربت، عبدالرحمان آزاد کمیونیکیشن جیونی۔ وشملے پروڈکشن ءِ انچارج نجیب نور، نجیب نور ءِ موبائل نمبر 03142555553۔ گیشیں سرپدی ءِ واستہ باسط فرہاد ءَ گوں رابطہ بکنے۔ باسط فرہاد ءِ موبائل نمبر 00989379570294۔